میں اس وقت حاضری زیادہ لمبی مجلس نہیں پڑھنی، فقط حاضری، خطبہ، خطبے توں بعد ہک بند تے ہک میں مخصوصی دا نوحہ پڑھساں۔ ہک سوہݨی جئی صلوات پڑھسو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، بر محمد و آل محمد بلند تر صلوات۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. صلوات۔ وعلى سيدة الجليلة المخدومة المقدسة الطاهرة المطهرة العلمة العاملة الصديقة الكبرى المدفونة سرا، جݙاں دفن ہوئی، ڈھلی ہوئی رات ہئی، بابے محمد دا شہر ہئی، وقت دے ترائے امام میݙی سیݨ دے جنازے نال، والمغضوبۃ جہرا، جݙاں لٹی ہے، چٹا ݙینہہ ہا، دنیا ݙیکھݨ آلی ہئی، جیڑھی رو رو کے آہدی، یا علی، منت لاویں، میݙا جنازہ راتی چاویں۔ جیڑھی رو رو کے آہدی، یا علی، منت لاویں، میݙی قبر دا پہرا ݙیویں۔ جیڑھی رو رو کے آہدی، یا علی، منت لاویں، ہر رات میݙی قبر تے میݙا حسین گھن آویں۔ سیدہ آہدے، بتول، ایندی وجہ کیا ہے؟ بی بی آہدی ہے، اڄ پئی ݙسیندی آں، میں ٻہوں زخمی آں۔ میݙے زخماں دے علاج دا ناں ہے حسین، میݙے زخماں دا مرہم ہے حسین۔ تساں چپ کر ڳئے ہو، منبر حسین دی قسم ہے، میݙی سیݨ آخری ایہو جئی وصیت کیتی ہے، علی جئیں شہنشاہ توں مصلیٰ چھٹ ڳئی ہے۔ بی بی آہدی، یا علی، منت لاویں، چٹے ݙینہہ نوں گھر تھوڑا آویں۔ سیدہ آہدے، بتول، ایندی وجہ کیا ہے؟ بی بی آہدی ہے، تساں آندے ہو، میݙی کن دا اولا گھن ٻاہندی ہے۔ یا علی، تساں آوݨا ہے، میں ہووݨا کوئی نہیں، میری دھی نوں شرم ٻہوں آندی ہے۔ او وطن آلیو، بھائی منتظر، میݙا تہاݙے تے سوال ہے، جیڑھی بی بی 4.5 یا 5 سال دی عمر اچ اپݨی پاک حویلی اچ بابے علی دے سامݨے کݙاں نہ آئی، اوہا بی بی 90,000 بدمعاش، بیگانہ ملک، ردا کوئی نہیں، رو رو کے آہدی، مسلمانو، میں تہاݙے نبی دی دھی دی دھی آں، مینوں چادر ݙیو۔ آ سیدۃ النساء العالمین، اکھاں بند کر کے صلوات۔ میݙے پیو دا تخت سنبھال گھدئی تے قانون اوندے بدلا نہیں، حق نہ پیا ݙے۔ میݙے پیو دا لکھیا اوندے منبر اتے۔ جھٹلا۔ حکم ہے، نوحہ پڑھݨے۔ وطن آلیو، آ کھڑی ہے میݙی سیݨ، نبیاں دے سلطان نبی دی مزار تے۔ آواز آئی ہے سیدہ۔ اذان ہو۔ سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. اللهم صل على محمد وآل محمد. الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن أمير المؤمنين وإمام المتقين علي ولي الله وشيع رسول الله وخليفته بلا فصل. أشهد أن أمير المؤمنين وإمام المتقين علي حجة الله وخلقه. حي على الصلاة. اور محمد و آل محمد بلند تر صلوات۔ نماز ہو گئی ہے، بس میں کوئی نہیں پڑھنا۔ سیدہ دے میری دھی آ جو ڳئی ہے، کوئی بابے کوں حال سݨا۔ میری سیݨ کھڑی ہے ویݨ کے۔ تیرے بعد بابا ہک پل وی میکوں نہیں چین آیا، میݙی اپݨی قسمت۔ تیرے بعد بابا ہک پل وی میکوں نہیں چین آیا، میݙی اپݨی قسمت۔ تیرے بعد بابا ہک پل وی میکوں نہیں چین آیا، میݙی اپݨی قسمت۔ تیرے بعد بابا ہک پل وی میکوں نہیں چین آیا، میݙی اپݨی قسمت۔ تیݙے بعد بابا تیݙے صحابہ، تیݙے بعد بابا تیݙے صحابہ، میں تے ہتھ اٹھایا، میݙی اپݨی قسمت۔ تیݙے بعد بابا ہک پل وی میکوں نہیں چین آیا، میݙی اپݨی قسمت۔ تیݙے بعد بابا ہک پل وی میکوں نہیں چین آیا، میݙی اپݨی قسمت۔ اوئے زیان تیکوں سݨ ویندے رہ ڳئے، تیݙی دھی کوں بابا جھݨکیندے رہ ڳئے۔ زیان تیکوں سݨ ویندے رہ ڳئے، تیݙی دھی کوں بابا جھݨکیندے رہ ڳئے۔ ہن آپ تیݙے منبر تے ٻیٹھے، ہن آپ تیݙے منبر تے ٻیٹھے، میکوں کھڑایا، میݙی اپݨی قسمت۔ تیݙے بعد بابا ہک پل وی میکوں نہیں چین آیا، میݙی اپݨی قسمت۔ تیݙے بعد بابا ہک پل وی میکوں نہیں چین آیا۔ بابے توں چہرہ کیوں لکیندی ہیں؟ اس ویلے میݙی سیݨ ہک ݙکھائیاں ویݨ کیتے، نیاز بتول پوری توجہ کرنی بھائی۔ چین آیا، میݙی اپݨی قسمت۔ او میݙے ݙکھ دا بابا اے ہے خلاصہ، میکوں صحابی مارے تماچا۔ میݙے ݙکھ دا بابا اے ہے خلاصہ، میکوں صحابی مارے تماچا۔ میݙے ݙکھ دا بابا اے ہے خلاصہ، میکوں صحابی مارے تماچا۔ سیدہ دے میری دھی، کوئی بابے نوں ہور ڳل سݨا۔ اس ویلے میݙی سیݨ بابے دی مزار تے کھڑی ہے تے رو کے آہدی اے، او ڄاݨدا ہئی نہیں کوئی سہارا، قنفذ نے میکوں تزیانہ مارا۔ او ڄاݨدا ہئی نہیں کوئی سہارا، قنفذ نے میکوں تزیانہ مارا۔ لعنۃ اللہ علی القوم الظالمین۔ اللہم صل۔ نعرۂ حیدری۔